کریم بر چون ئے؟ خیر، وشیں۔ برابر ئے، سیٹ ساٹ ئے، ہلکاں؟ حال وشیں، حالاں تو بدے۔ چیزے روچیں تئی چہرہ سیاہتر بوان ایں، تو پریشان پریشان ئے، تئی مسئلہ چی ایں؟ مسئلہ چی کہ منی جاگہ قبضہ بیتا۔ اچھا، تئی جاگہ قبضہ بیتا؟ من سک پریشان آں، مرد ہچ ہبر وڑا نہ ایں۔ اچھا، تو پریشان ئے، یک واجہ ہستیں، اثر و سوک والا واجہ۔ اے صبح لوگا ایں، بیگیا باگے سرا ایں۔ چی باگ کجام جاگہ ایں؟ اے تئی مسئلہ حل کنتے، باگے آ پشتے بازار ایں۔ آؤ۔ آؤ۔ اچھا، تو لوٹے گڑا برے مترا یہ باگے سرا بری، تو واجہ گما گپ بکن تی زمین بارے آ۔ تو سر من کمو پیش دار گڑا من وار رواں۔ برے، برے تر من پیش داراں تو دی گپ من بجاؤں۔ ہاں۔ کریم بخش۔ ہاں۔ ہاں، اے واجہ ٹھکانہ ہو۔ آ، چکو کے رہنا۔ آؤ، ہمیں چکو کے رہنا، ہاں۔ چکو ٹن کا نا، ہاں۔ واجہ ٹھکانہ ہمودا۔ سر یار، من سک پریشان آں، منی جاگہ مسئلہ۔ اور نہیں، نہیں، کریم بخش، تو پریشان مہ، تئی مسئلہ حل بی انشاءاللہ، ہاں۔ تو واجہ ایک ملاقات بکن نا۔ ہاں۔ تئی مسئلہ حل بی۔ ٹھیک ہے۔ بس صحیح، سلام صحیح۔ گندے ما قبضہ کو بلے وشیں چکو در رستا ہو۔ اے چکواں چہ قبضہ کنگ ہمے چیزے نا۔ اے وشوئے گا من قبضہ کو، ماشاءاللہ چکو میں کون۔ سلام علیکم۔ واجہ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وشے، برابر ئے، برابر ئے۔ شکر، من پتو اتکگاں۔ بنند، بنند، بنند۔ بنند واجہ، جوڑ وشے۔ الحمدللہ، واجہ۔ برابر ئے۔ شکر اے پتر ما پک کتا نا۔ ہاں۔ اے پتر ما ہمے واسطہ پک کتا کہ سنگتے، براتے، مردمے۔ ہاں، واجہ من سلیمان چکاں، باہوٹ نماسگاں۔ ہاں۔ آؤ۔ تو باہوٹ نماسگے، سلیمان چکے، ہاں؟ آؤ۔ تو آ ہم بل، وتی مقصد گپا بجاں۔ واجہ تئی کرا بغیر مقصد مردم و نیت، دگہ تو جوڑ وشے۔ الحمدللہ، واجہ وشاں۔ تو برے حال کن دگہ نوکیں تازہ ایں۔ حال وشیں واجہ، منی یہ جاگہ ہستیں، قبضہ بیتا، مردم قبضہ کتا، منا پریشان کتا، منا ای وڑ پیش دارگا ایں۔ جاگہ تئی قبضہ کتا، تو لنکوک پیش دارگے؟ ہاں، ای وجہ حال ایں مرچی۔ تو گڑا دیر منی کرا بیاتکینے۔ منا مرچی مردمے تئی ایڈریس دا، تو تئی کرا منا راہ دا۔ ہاں۔ تو نے منی مسئلہ حل کن۔ تے چیچو پلاٹیں؟ سے بی۔ سے پلاٹیں؟ ہاؤ۔ ہاں، گڑا تئی شے کتونی ہا؟ کتونی واجہ منا گون ہے، ہاؤ۔ کتونی ترا گون ہے؟ گون ہے، ہاؤ۔ کتونی کجے؟ کتونی ایشیں، بلے منی مسئلہ واجہ حل کن کہ منا مسئلہ تئی انشاءاللہ حل بی۔ واب ہا نہ روچا منا آرام ہا۔ مسئلہ تئی حل بی۔ ہاں۔ تو اے کتونی بل منی کرا ایں۔ ہاں۔ ما اشیا راہ دیاں پکسا، تو پٹواری سرا، ہاں۔ اے چیک تان بی۔ ہاں۔ انشاءاللہ تئی جاگہ نبا مر۔ سر، سر، ما ہمے امید چہ تو کشتا۔ بس، بس، ہر ٹائم ایوڑی چیزے بی منی کرا بیا ہے نا، من ہمدا نشتگاں علاقہ توکاں شمے گا۔ شر، شر۔ شر، گڑا اجازت ہے؟ اجازت ہے، برو۔ واجہ بلے مانا نی تو مطمئن کو۔ مطمئن کن، کتونی منی کرا دی جاگہ مطمئن با برتی نہ کن۔ بلے دگہ گپے نا، ہاں۔ انی ما ترا اے کتونی داتا، نی من دستا سر چیرا بکن کہ جاگہ نی کئی با۔ جاگہ کس نہ با۔ ہاں۔ کتونی تو منا دات جاگہ کے با؟ واجہ اللہ ترا خیر جزا بھی دیا، تو آمین، آمین۔ اللہ توفیق بھی دیا۔ آمین۔ جوڑ وشے۔ سلام۔ برابر ہے۔ تو مچی گرما کا بوٹ جوراب ہے۔ بوٹ جوراب نہیں، سینڈلاں شری سرا بچارے۔ او چما سیاہی آ، تو گام گران ہے۔ تو حالاں بدے مرچی گلے یار۔ ما آکا گل نہ کہ منی یہ جاگہ من استا یہ کیا قبضہ کتگا۔ اچھا۔ سک پریشان تھا۔ بلے، بلے۔ من کچھ برانی۔ ہاں۔ ترا باور کر لنکو کی چوک تھا۔ اچھا، اچھا۔ ہاں۔ نی تو حالاں بدے بارے۔ نی منا یکے سوچ جاتے دا واجہ دلوش نامے نے استے واجکارے۔ کے، کے، کے؟ کے پدا بگوشی؟ واجہ دلوش، واجکار دلوش۔ بلے تو گپا گوش بدار۔ بگو، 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 بگو۔ ما انچو پریشان بیتگا کہ مرد منی جاگہ یا با، بلے مردا دگہ بھی کارے کو۔ بلے، منی بلے، بلے۔ کتونی پگ وتی کرا ایر کو، نی من مطمئن کہ منی جاگہ نی نروتیں۔ نی تو مطمئن کہ مطمئن۔ جاگہ۔ آ مرد اشم بری تو، بری۔ ہاں، بری۔ آئی انگا نہ برتگا۔ ہاں۔ ایشی ءَ چہ مطمئن بی نی تی زمین شتا۔ خیا چہ وہ واجکار دلوش ہے؟ گڑا ما ہمیشہ گوشگایاں، ایشی دنیا ءِ زمین دا برتگا۔ ہاں۔ تئی عقلا بچار۔ شتا ادا پدا داتا واجہ کہ بزی کتونیا۔ ہاں، ما نزانتا۔ واجہ تر کلا کجا گتا تو تی؟ ابا تو گنوک ئے سارے، من کلا سرائیں نہ، ما دلوش نام گپتا، تی کتونی برتن چمتی سیاہی کر۔ برو، برو، تی کتونیا پک گر بابا، ای جوگاڑی یار۔ روگاں، روگاں۔ ساہگا نشتہ، بلے بور آپ پتر۔ مردم تن نہ پرشی۔ شر کتونی من رسے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ جوڑ وشے؟ ڈڈ وشے، واجہ برابر ہے۔ ہاں، برابر۔ واجہ ما اتکگا پدا من کتونیا بدے۔ کتونی ما راہ دا فکسا پٹواری آ۔ پدا کینسل کننے۔ کینسل نبی آ شو فکسا کہ چیزے فکسا رو نا۔ ہاں۔ آ مشین دپا بو فکسا شو۔ مشا منی جاگہ مرو تے کتونی تو وڑے بکتے انی بارے۔ تو بابا پریشان مبی، ہاں۔ کتونی منی کرائیں تے جاگہ نرو۔ اگاں تئی جاگہ شو من واجکاری ءَ ترا دیاں وتی۔ پکا واجہ؟ پکا من ترا دیانے۔ ہاں۔ تئی جاگہ تو چیا شر گڑا۔ ترے کہ سرینتا؟ من واجہ من نگوشاں شر نہ جنگ پاد کے۔ انہ تئی جاگہ کازن دگر گپاں گوش مدار۔ ہاں؟ ہاں، برو شر۔ جاگہ ہچ پریشان مبی جاگہ واسطہ۔ 10 تاریخ کا بیا منی کرے چکرے بجاں۔ شر۔ بابا، اے موٹر ءَ راہ دے، اے ملک آپ دئیگیں، اشکان ڈگار۔ ہاو، ہاو، راہ دے، راہ دے۔ صحیح ہے۔ ہاں۔ ہاں۔ ما شتاں واجہ گا۔ دل وشے گا۔ ما شتاں واجہ گوشی کہ ما فکسا راہ داتا کتونی والا کرا۔ بلے واجہ دے گپے جا۔ ہاں۔ گوشی اگر تئی زمین من پن نگے ندا منی واجکاری تئی کہ من زمین 70 80 لکھ گے۔ اے واجکاری بلے دنیا من بس ہے۔ بابا، دل وشے ایوڑیں وعدہ باز کتا مردمانی گوما۔ ترا منی وڑیں مردم نہ رسی۔ اے دو نمبر پراڑی جگاڑی، ایشی چچو زمینی نیمگا قبضہ کتا ہمیں بلے چیزا۔ منا گوشتی۔ چے ترا گوشتی؟ منا گوشتی ترا کیا سرینتا، مگو واجہ من گپ نہ جناں جنگ پاد کے، بلے تی نام من نگے۔ دل پل نام بگر، بگو دل پل گوشتا۔ تئی مال ما زمین قبضہ کنگے، اڑپ کنگے بگو۔ ہاں؟ ہاں، اے بلا ایکڑ میکڑ چیا گپتگاں؟ بلے منا ہمیں گپ کو مگا سجی سیاڈا نشیا گپتگاں تو کجا ہے؟ برو، برو، کتونی ءَ حالتا پک گئے، تا ہرچی گوشی کہ ما بلوچاں، چوشیں، آئیں بگو، انا بھائی، ما ہچ رضا۔ ہاں، منا شو منی واجکاری تئی گی، اگر زمین متی پنگے ندا۔ اڑے واجکاری ترا ندا، تی زمین شتا۔ ہاں؟ تو کجا ہے؟ واجکاری چون کنے؟ جانا شو دے واجکاری زیرے؟ غریب مردم تی زمین نہ پک گئے، حالت دے، ایشی ایوڑی گپ ہزار برو، برو جلدی۔ گو منی جاگہ سے پلاٹ ایں، منی ویسی زمین کسان ایں، من گو دگہ لہتے درچک سبزی مبزی کشاں، مردم رو ہمائی جاگہ چاری، پدا من سبزی مبزی ہمودا کشی، ملا مچی گو کشی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ وشے؟ ڈاڈے برابرے۔ بے بنے سمو۔ اے من پدا اتکگاں، مسا منی کتونی انی منا بدے، من رواں۔ واجہ زانے چونے؟ نہ منا لوگ زیری، نہ منا بازار زیری۔ من کتونی ءَ بدے، ما رواں۔ بابا، تئی کتونی ما راہ داتا پکسا، اودا پٹواری چارنتے، تئی جاگہ تصدیق کنا، جاگہ تئی گیں، جاگہ تئی نہ روتیں، تو چیا پریشان ئے؟ اچھا، من جاگہ رو بلکن، تو من کتونی ءَ بدے، من مطمئن تر باں۔ کتونی ما راہ دا پکسا، نہ تو من آٹی منا گو، ما پکسا راہ دا پٹواریانی گونا، آچہ دا مشین نہ روتیں پکسا۔ ہاں۔ برے نو کدی اودا رسی پٹوارانی کرا، ہاں۔ آ چارنتے، تصدیق کنا۔ تو مطمئن بی تئی جاگہ نہ روتیں۔ ہاں۔ آ ٹائم من ترا گو 10 تاریخ کا بیا، ہاں۔ نو تو 39 تاریخ کا بیا۔ ہاں۔ او پدا من ترا کتونیا ہوں دیا۔ ہاں۔ او مرچی انچو روا مکا، مرچی اہم شخصیت من کرا پیداگیں، تو روے کائے، روے کائے، تر چون نہیں۔ نہ لوگ زیری، نہ منا بازار زیری۔ تو پریشان مبی، تئی زمین نہ روتیں۔ 39 تاریخ کا بیا۔ بشار ما شوتا۔ سر برو۔ 39 تاریخ سر۔ زندہ بات ہے۔ کریم بخش، تو ستگے؟ ما چی من شریں ڈیٹے داتے۔ چیے؟ چی 39 تاریخ ءَ بیت مسئلہ حل بی۔ او اللہ بندہ، تو سارے، تو گنوکے۔ 39 تاریخ کجا استے؟ کجام تاریخ تو کہ 39 تاریخ لکھتا؟ 31 کا، 31 کا چی بعد دگہ ہچ نہیں۔ ہاں، من نزانتا، بلے گوشی منی عام شخصیت پیداک ایں۔ زیادہ مارو میا کہ زمین نامی شخصیت ان کرا بیا کا، عام شخصیت نام گی نہ شن کرتی زمین نہ بیا۔ من چون بکنا؟ بولے تو کتونیا پاک گن چو مارو میا، ای مچی تی گردنا کپی، ای جاگہ تی دل جانا نہ کپی۔ پدا برو ہاں۔ نی بل نیا تو منی تامو برتا۔ تو برا موندا بندے میں سب بھی۔ واجہ کر دلوشا من بھی الن ندیاں، من بھی رواں کایاں۔ ہاں، من بھی روگایاں۔